هوء حسين اکين واري ڇوڪري، ڪارا ڀرون، تکيون تيز تلوار جهڙيون پنبڻيون، نڪ ۾ پايل ان جي ڦرڙي، ڪنهن صبح جي پهر ۾ پنن تي پيل موتيء کان گهٽ ڪونه هئي. جڏهن آئون ان کي ڏسندو هوس ته ماضيء جا سڀ درد دور ٿي ويندا هئا. نازڪ بدن ۽ ڪنوارين ادائن سان ٽمٽار ڄڻ ته ڪو روهيڙي جو گل هجي. هن جي هٿ ۾ پاتل ڪاري ڪشي واري گهڙي اڄ به مون کي نٿي وسري. هن جي رنگين چوڙين جو قسم، هن جي چني تي چٽيل آر جا گلڙا منهنجي اکين آڏو ائين ڦرندا آهن، جيئن ڪنهن محبوب جي لکيل خط جا اکر ڪنهن عاشق جي اکين آڏو ڦرندا آهن. اڄ به اهو وقت اڄ به آئون وساري ناهيان سگهيو، جيڪو هن سان محبتون ۽ مذاق ڪندي گذريو ۽ سوچيندو آهيان ته ڪيڏا نه اهي حسين پل هوندا هئا، جڏهن هن سان نئون نينهن لڳو هو ۽ هوء به منهنجي خيالن کي پنهنجي دل ۾ سانڍي ۽ سنواري رکندي هئي. اها پهرين جهلڪ جيڪا منهنجي من ۾ ڪنهن مورت جيان سمائجي وئي هئي. هن هلڪي مرڪ وکيري هئي، سا مرڪ به مون کي ياد آهي. اها مرڪ به ڄڻ ڪو باغ هئي. ۽ ها. ۽ ها جڏهن جڏهن ٿر تي برساتون اوهيرا ڪري وسنديون آهن ته منهنجون اکيون روئڻ کان رهجي ناهن سگهنديون. هوء امير گهر جي شهزادي هئي پر منهنجي جهوپڙي ۾ به رهڻ لاء تيار هئي. ايڏو مون سان چري چاهه ڪري ويٺي پر هن کي اها ڪل ئي ڪونه هئي ته هن ظالم سماج ۾ پيار ۽ محبتون حاصل ڪرڻ ايترو سولو ناهي هوندو، جيترو هوء سمجهي رهي هئي. ۽ پوء ٿيو به ائين، هن جا مائٽ امير چريا هن جي دل کي ڪونه پڙهيا ۽ هڪ امير کي ڏيئي ڇڏيائون ۽ مون منٿون ڏاڍيون تن کي ڪيون. ۽ ها آئون غريب هوس، مون وٽ ڌن دولت، مال ملڪيت ڪونه هئي، مون کي ڌڪا ڏيئي در تان ڌڪاري ڇڏيائون. هاڻ ته ان ڳالهه کي گهڻو وقت گذري چڪو آهي، پر اڄ به آئون هن کي اوترو ئي چاهيندو آهيان، هن لاء دعائون گهرندو آهيان.